وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله: باب ذكر العجب وقول الله تعالى: والذين هم من عذاب ربهم مشفقون. روي عن ابن مسعود رضي الله عنه أنه قال: الهلاك في اثنتين، القنوط والعجب. واجہ برات و عزیزاں، مرچی کتاب الکبائر ءِ چارمی باب ءَ ما شما وانیں انشاءاللہ۔ اور کبائر یعنی ہما زنڈیں زنڈیں گناہ، مزنیں گناہ کہ انسان آہاں بایدیں وترا بداریت۔ تو مرچیگیں اے گناہ ءِ بارہ ءَ کہ عجب، عجب گوشاں وترا مزن زانگ اور وترا کامل زانگ و سمجھگ، وتی کمال، وتی بود ءَ اور اللہ ءِ نعمتاں بے حال کنگ۔ یعنی دل ءِ تہا وترا مزن سمجھیت اور ہرچی سمجھیت کہ منی کمال ہے اور اللہ ءِ نعمت بے حال بیت، اللہ ءِ نعمت بے حال کنگ۔ ایشی گوشاں عجب، مزنی، وترا مزن سمجھگ، زانگ، اے اوں گناہ کبیرہ اے۔ پیسر ما ونت کبر ءِ بارہ ءَ، تکبر۔ تکبر ہمشی مزن، وترا مزن سمجھیت اور دگراں دومی دیم مردماں حقیر سمجھیت، کم سمجھیت۔ بلے عجب ہمشی کہ ایوکا وتا مزن سمجھی، دگراں حقیر۔ اے عجب ہما اولی سیڑھی اے۔ عجب مردم توکا کیت، مردم وترا مزن سمجھیت، چد و بعد پدا اے دگراں ہوں پدا کم سمجھی، حقیر زانت۔ یعنی اے اولی سیڑھی ایں تکبر اے۔ تو ادا امام صاحب ءَ قرآن مجید ءِ آیات ذکر کتا اور شوان، والذین هم من عذاب ربهم مشفقون۔ اللہ جل جلالہ گوشیت، ادا اللہ تعالی مسلمانانی ہما کہ کاملیں مومناں، حقیقتیں پکائیں مومن مسلماناں، آہانی توصیف اللہ بیان کا۔ ہماہاں مسلمان مومن کاملیں، من عذاب ربهم مشفقون، کہ آ وتی رب ءِ عذاب ءَ ترساں، اللہ ءِ عذاب ءَ ترساں۔ تو ادا بچارے ما شما اے کہ ادا ہما مومن پکائیں، شریں، ایماندارانی اللہ توصیف کن کہ آہاں آ اللہ ءَ چہ ترساں۔ مانا چی ایں؟ اے ہما مردم گناہگارانی ذکر نہ ایں دا، آ کہ گناہگاراں اے نہ ایں، بلکہ ہما کہ مومناں، یعنی اعمال صالحانی کاملاں، ترا گناہاں بچائینت کہ ہما یوش کاملیں مومن مسلمان۔ آہوں اللہ ءِ عذاب ءَ ترسن۔ اے مومن ءِ صفت ہنچو بہ بی، مومن ہنچو بہ بیت۔ اش مانا چی ایں؟ مانا اش کہ اشی چہ باوجود کہ آ کامل مومناں، ایمانداراں، مکمل عمل کنگایاں، گناہاں تر رکیناں، بلے پدا ہم آ وترا کم سمجھاں، وترا کم سمجھاں، وترا مزن نہ سمجھاں، پدا ہم آ اللہ ءَ چہ ترساں، پدا ہم اللہ ءِ ترس استیں آں۔ باوجود مزنیں نیکیں نماز، روچگ، حج، زکات، درست ایمان، درستیں ادا کنگایاں، اللہ ءِ حرامیں چیزاں چہ بچگایاں، اشی چہ باوجود آ اللہ ءَ ترساں اور دلا ہمے زاناں کہ ما ہنگا کمی و کوتاہی کتا اللہ ءِ واسطہ۔ تو اے معنی اشیں کہ اے حقیقت مومن صفت ہمشیں۔ بل لہتے مردم چو نہ ایں۔ چمو واسطہ اے آیت امام صاحب آورتگ مارا بسمجھائینی کہ چو مہ بیت کہ مئے دل توکا ما نیکی کنیں، اللہ ءِ عبادت کنیں، بندگی کنیں اور دل توکا ما مزن بسمجھیں وترا اور اللہ ءِ ترس و خوف دلا چہ بروت، اوشی نی بس ما مزنیں سک، ما مزنیں نیکیں مردمیں، مزنیں نمازی ایں، مزنیں خیرات ما کتا، مزنیں ما علم سکتا، سکارینتا، وترا مزن سمجھیں۔ چو مہ بیت۔ دیما عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ءِ عظیمیں گپے آورتگے، عبداللہ بن مسعود رضی اللہ عنہ، گوشی، الہلاک فی اثنتین، دو چیز انسان ءَ ہلاک کن، دو چیزاں انسان ءَ تباہ کن۔ نیکی ءَ چہ مردم زبہر بیت۔ اے دوئیں اگن انسان ءِ دل ءِ تہا اتکاں، یکے القنوط و دومی العجب۔ قنوط، قنوط ہمشن ناامید بیگ۔ ناامیدی اے ہلاکت انسان ہے۔ پرچہ کہ آ کہ ناامید ہیں، ناامیدی معنی ہمشن کہ آئی حیالانی ہچ نہ بیت، ہچ وڑا دگہ راہ نیست، ہچ نہ بیت۔ اللہ ءِ رحمت ءَ معنی اشی کہ ناامید ہے۔ حالانکہ اللہ ءِ رحمت وسیع، مردم ہچبر ناامید مہ بی۔ تو اے کہ ناامید ہیں، اے نی عمل نہ کن، اے عمل نہ کن۔ اللہ ءِ رحمت ءَ چہ ناامید ہیں، آ گوشی بس نی کار نہ باں، ہچ ڈولا نی نہ بیت، زندگی نہ بیت۔ سمجھے نا؟ ہچ ڈولا ہر نیمگا وتا گندی تہاری توکا ایں۔ روشنائی ءِ نیمگا ہچ نیما نچاری، نیست آئی حالا۔ تو اے وڑے ناامیدیں مردم اللہ ءِ رحمتاں چہ ناامید ہیں اور وتی سعادت و دنیا اور آخرت ءَ ہچ نہ کن دگہ برا۔ تو اے وڑے انسان وقتے اے درجہ ءَ رسید، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ گوشی کہ اے ہلاکت انسان ہے، تباہی توکا ایں۔ دومی چیز العجب، عجب ہمشی کہ وترا کامل سمجھگ، وترا مزن و کامل سمجھگ، لیکگ کہ ما مزناں، من چو کت، من چشاں، ما اے ڈولا، ما آ ڈولا، یعنی اللہ ءِ رحمت و اللہ ءِ نعمت، اللہ ءَ بریتانک کنگ اور وترا ہرچی کہ ہستیں وتی کمال، وتی بود، ہمے چیزا سمجھگ۔ شکشاں عجب۔ اے دوئیں چیز خرابیں چیزاں۔ آ کہ ناامید، آ ہوں عمل نہ کن، اور اے کہ وترا مزن سمجھی، اے ہوں عمل نہ کن۔ پرچہ کہ اے سمجھی نوں بس ما تہجد گزارے آں، ما قرآن وانی آں، منا دگہ ضرورت نہیں، وتی عیبان نہ گندی اور دیما توبہ و استغفار ہوں نہ کن، وتی عملانی خرابی ہوں نہ گندی، پرچہ کہ دل توکا یہ مزنی اتکا۔ اللہ ءِ رحمتاں چہ، اللہ ءِ رحمتاں کہ استے نچاریت۔ تو اے مزنیں نقصاناتاں، یکے وترا مزن سمجھی، وتی کمال، وتی بود، اللہ بریتانک بکا، اے خطرناکیں گپے۔ پرچہ کہ اے وڑیں مردم گڑا وتی اصلاح نہ کن۔ آ سمجھی کہ ما وہ کامل آں، آ اصلاح نہ کن۔ اور ہمے پیما اے وڑیں مردم دگراں ہوں پدا آخری حقیر سمجھی، کم سمجھی۔ اے حالا اے دگہ درو ہچ نہ آں، ہچ نیکی نہ کناں، اے درو گناہگار حقیر سمجھیت۔ اور ہمے پیما اے گناہ ءِ یک نقصان ہمشیں کہ انسان آخریا وتی دلا ہمے سمجھی کہ ما اللہ ءِ سرا احسان کنگا ایں۔ وتی نیکیاں کنت اور پدا ہمے سمجھی کہ ما انچو نیکی کتا، انچو شری کتا، یعنی یک قسمے ما دل توکا کہ ما مزن آں اور اللہ ءِ سرا احسان کناں، نعوذ باللہ۔ اور اللہ ءِ نعمت ءَ بے حال کن کہ اللہ ءَ کتگاں، وتی عملانی خرابیاں نچاریت۔ اے وڑیں مردم مزنیں مردماں و زانتکاریں مردماں، عالمیں مردماں، اے مستریں مردم مشورہ نہ کن، اے وڑیں مردم۔ آ چیزی چہ زبہر بی، پرچہ آ سمجھے کہ ما وت درو کمال توکا آں۔ تو اے نقصانات آں۔ اے وڑیں مردم علم ہم، علم ءَ چہ دیر بی۔ سمجھے کہ ما بس زانتکاری آں، منا باز ہستے، ما باز زاناں۔ اور اے ہوں علم ءَ چہ دیر بی۔ اے بازیں نقصانات آں۔ چم واسطہ اے چیزا چہ مردم بہ بچی۔ اور ہمیشہ ہر وقتا اللہ چہ دعا بکن۔ پرچے کہ نبی صلی اللہ علیہ وسلم دعا ہستیں کہ اے اللہ، آت نفوسنا زکاها وانت خیر من زکاها۔ اے اللہ، مئے نفسانی، مئے دلاں تو پاک صاف بکن، توئے صاف کنوک، توئے رہبری کنوک۔ تو دیم ءَ روایت ابو بکر رضی اللہ تعالی عنہ گوشی، ان رجلا ذکر عند النبی صلی اللہ علیہ وسلم۔ یک مرد کہ نبی صلی اللہ علیہ وسلم دیما یک مردمے ذکر بی، یک مردمے نام گرگ بی، تو دگہ مردمیا ہمشی تعریف کو۔ ہمدا نشتگا آ مرد، تو ہمے مردکا اشی، ہمے مرد تعریف کو، اشی نام گرگ بی، تعریف کو، توصیف کو کہ چشیں شریں مردمے۔ فقال النبی صلی اللہ علیہ وسلم، ویحک قطعت عنق صاحبک۔ واجہ گوشت، تئی واسطہ تباہی بی، تو اشی گردن جت۔ اے مردکے کہ تو تعریف کو، توصیف کو، اشی گردن تو جت۔ ردہ مرارا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے گپ پدا بار بار جت۔ تو اش گردن جت، تو اے ہلاس کت۔ ثم قال، پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت، ان کان احدکم مادحا لا محالة فلیقل احسبه کذا وکذا۔ کہ اگاں یکے شمارا توصیف کنگی، تعریف کنگی مردمی ہے، آئی دیما، گڑا آئی تعریف سک باز مکنیت۔ پرچی کہ اے آئی دل تہا مزنی کاریت۔ آ وترا مزن سمجھی۔ تو شے کہ یکے اے بلاہیں علامہ، اے بلاہیں شیخ، اے بلاہیں مفتی، اے بلاہیں زانتکارے۔ تو آئی دل توکا اے مزنی کے، چست بی مزنی، عجب کے۔ چمو استا اے چیز یعنی سبب ہے۔ اے تعریف کنگ، اے عجب ہے، گناہ ہے، سبب ہے کہ آئی دلا روت ہے۔ چمو استا مردم انچو تعریف مکن، واجہ گوشت۔ اگاں یک تعریف کنگی ہیں گڑا فلیقل احسبه کذا وکذا، یعنی کم کہ ہما تعریف کہ حق ہیں، آئی توکا ہست ہیں، گوشی من اہل وفائے، راستیں مردمے، و خلاص، یعنی ہما تعریفی توصیفی کہ ہست ہیں، زیادہ ہی نہ، زیادہ ہی مکن۔ ان کان یری انه کذلک، اگاں واقعی آئی توکا ہمیں چیز ہستاں، ہما چیزا بگوشی۔ آ کہ نیستاں، زیادہ تعریف و سریں کہ آئی توکا نیستاں، اے صحیح نہ، اے جائز نہیں۔ واللہ حسیبہ ولا ازکی علی اللہ احدا۔ ہمیں ڈول بگوشی، صحیح بخاری مسلم حدیث ہے۔ تو ادا اے حدیث آرگ مقصد ہمشے کہ عجب و مزنی انسان دل توکا بے مردم خطرناک ہے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم اے مرد کے تعریف، گوشتے توصیف مکن شیگا۔ تو مردم تعریف کنگ، توصیف کنگ، شی باز درجات ہیں۔ یعنی اے ہوں نہیں کہ تعریف توصیف ہچ مبیت، تو شی درجات ہیں۔ یکی ہمشی تو تعریف توصیف کنے، آئیے ترغیب دیگا واسطہ۔ مثلاً تو گوشے، مثلاً ماشاءاللہ طالب علم ہے، ماشاءاللہ سکی، تو اے آئیے سکین دیگا واسطہ تاکہ آ گیشتر کوشش بکا۔ اے اندازہ صحیح ہے۔ دگہ یک توصیف تعریف ہمشی کہ آئی توکا ہچ نیست ہیں تو وسترا دروگیں تعریف کنے۔ اے حرام ہے، جائز نہیں۔ اور دگہ توصیف تعریف ہمشی کہ تو زانے من اش توصیف بکناں، اے غرور توکا رو، اے مزن سمجھے، وترا عجب سمجھے، اے ہوں جائز نہیں۔ اے ڈول مکا، اے ہمیں حدیث ہے، ادا بیان بیتا۔ اور دگہ یک تعریف ہمشی کہ تو آئی شرف، آئی مزنی بیان کنگ لوٹے کہ یعنی تاکہ مردم آئی بزانا، آئی چہ استفادہ بکنا۔ تو اے اندازیں تعریف تو زانے آئی غرور توکا نبا اور آئی واقعی آئی توکا ہستے، پرواہ نیستے۔ نبی صلی اللہ علیہ وسلم عمر رضی اللہ تعالی عنہ دیما واجہ عمر گوشت، اے عمر، آ راہ کہ تو روے، آ راہ شیطان نہ رو، آ راہ شیطان نہ رو۔ اے توصیف تعریف ہے۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ واجہ گوشت کہ مرچی کیا بیماری چارتا؟ گوشت ما۔ کئے جنازہ؟ گوشت ما۔ کئے روچگ؟ گوشت ما۔ واجہ گو کہ اے وڑیں مردم ہر کسا کہ آئی توکا اے صفت بیتا، اللہ تعالی آئیا جنت درستیں دروازگاں توار جا۔ و تو چماہاں جا، تو چماہاں جا۔ اے توصیف تعریف ہے۔ تو یعنی درجات۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم گوشت، تو اے مرد گردن جت، معنی اشی کہ نبی صلی اللہ علیہ وسلم زانت کہ اے مرد وترا پدا یعنی برز سمجھیت، مرد وترا برز سمجھیت، تو عجب کے، غرور کے، تو اے جائز نہیں۔ یعنی ہر عملے آ تعریفے کہ غرور نیمگا با، مزنی نیمگا با، انسان باید آئیا چہ ببچی۔ مسند احمد حدیث ہے، حارث بن معاویہ گوشی، انه قال لعمر، حارث بن معاویہ واجہ عمر رضی اللہ تعالی عنہ گوشی کہ مردم منا گوشگا آیاں کہ یراودوننی او ارادونی علی القصص، مردم منا گوشگا آیاں کہ تو واز کن، واز کن، یعنی ہر یکے منا گندی گوشی واز کن، ہر یکے منا گوشی بیا واز، واز کن۔ تو اے کیا گوشگا آیاں؟ گوں عمر رضی اللہ تعالی عنہ اے واجہ گوشگا آیاں، ذکر کنگا آیاں، گڑا من چون بکناں؟ اخشی ان، عمر رضی اللہ تعالی عنہ فرمائنت کہ اخشی ان تقص فترفع علیہم فی نفسک، ثم تقص فترفع حتی یخیل الیک انک فوقہم فی منزلۃ الثریا۔ واجہ عمر رضی اللہ تعالی عنہ، من ترسی چتو کہ چو مبی کہ تو واز کنے، واز کنے، دا واز کن، اودا واز کن، اودا واز کن، آخریا تو ہمے اے تئی دل توکا مزنی میاریت۔ اور تو ہمے پدا بسمجھے کہ ما سک مزناں، کہ من طلبگار بازاں، من لوٹوک بازاں، من ہر جگہ حق لوٹگائیں۔ سمجھے نا؟ تو چو مبی کہ دل توکا تئی پدا تو شما ثریا رستگاں، ہاں، آسمان رستگاں۔ فیضعک اللہ عز وجل تحت اقدامہ یوم القیامۃ بقدر ذلک۔ اللہ تعالی اے وڑیں گڑا مردم کہ اے ڈولا بہ بیت، اے درجہ بیت، اللہ تعالی آئیا کہ استیں قیامت روچا ذلت رسوائی بی، مردمان پادان چیرا بی، مردمان پادان چیرا بی، نعوذ باللہ۔ تو ادا ما بچار، ادا دو سے چیز مردم معلوم بی۔ یکے ہمشی کہ حارث بن معاویہ، اے گوں عمر رضی اللہ تعالی مشورہ کنگا۔ چدا چہ معلوم ہے کہ اہل علم، اہل زانت، مزنیں مردم مشورہ بکن۔ اور مشورہ کنگ دلیل ہے کہ انسان آئی دل توکا مزنی نیست ہے، مزنی نیست ہے، عجب نہیں۔ چی آ کہ عجب مزن سمجھی، آ گڑا مشورہ یہ چیزاں نہ کن گڑا۔ آ سمجھی کہ مو ضبط رنگ رستا۔ تو ادا دومی عجب، مزنی، فخر، غرور ہے کہ انسان دل توکا یہ خطرناکی۔ اور سیمی عمر رضی اللہ تعالی عنہ فقہ، عمر رضی اللہ تعالی عنہ علم کہ واجہ چی اندازہ آئیے سمجھائیں تو گوشت۔ سنن بیہقی دیما روایت ہے، انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، مرفوع روایت ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت، لو لم تذنبوا لخفت علیکم ما هو اشد من ذلك العجب۔ اے عجیبیں گپے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت، اگاں شما گناہ مکنیت، گڑا ما شمارا مستریں چیزے چہ گناہ ہنگا گیشتر ترساں کہ شما عجب توکا روے، یعنی گڑا وترا مزن سمجھے، وترا مزن سمجھے، شمئے دل توکا مزنی کیت، شمئے دل توکا ہمے کیت کہ منان بس، من زانتکار تراں، من مستراں، من چوکو، من، یعنی مزنی دل توکا کیت اگاں شما گناہ مکنیت۔ تو ادا یعنی گناہ بیگ حکمت کہ انسان گناہ کن، آ ہمیں وجہ تاکہ چو مبی کہ ہچبا اگاں گناہ مکن، ہچبا کس گناہ مکن، ہر یکے سمجھے نیک و صالح چو فرشتہ بی، غرور کے، دل توکا مزنی کے، اللہ شکرا مردم نگی، پدا مردم یعنی بے دین بیت۔ تو اللہ رحمتاں نیمگا نروت، امیدوار نبی ہوت، یعنی بازیں کہ نقصانات ہستاں۔ تو اے گناہ ہے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، گناہ چمو ہستا، اللہ اے تقدیر مان کتا انسان کنتے، آ مردم دل توکا پشیمانی دور داں، دل توکا کمی دور داں، کوتاہی دور داں، تو استغفار کنے، توبہ کنے، ہو من خطاکاری، ہو گناہگاری، ہو ترا کم سمجھے۔ تے آ عجب، آ مزنی روت ہیں۔ یعنی گناہ ہے، یک، یعنی حکمت ہے۔ اور دومی نبی صلی اللہ علیہ وسلم خوف و ترس کہ عجب و مزنی و ترا مزن سمجھگ، وتی کمال، وتی بود، اور اللہ بریتانک کنگ، یہ خطرناکیں چیزے۔ پرچی کہ آ کہ آ دل توکا مزنی ہا نا، آ ہمیں سمجھی کہ چما شتریں مردم نہیں، چم استا توبہ ہوں نہ کا۔ بلے آ کہ گناہگارے، آ گناہگار اللہ ترسی، اللہ خوف آئی دل توکا ہستے۔ چم استا سلف صالحین قول ہستا کہ یکے گوشی کہ اگاں ما شپا بوپساں، ہچ عبادت مکناں، ما پاد کائیں صحبا پشوماناں، دوشی ما عبادت نہ کو، ہچ دعا نہ کو، پشوماناں۔ اے منی واسطہ بہتریں چہ اے چیزا کہ ما سجیں شپا عبادت بکناں و صحبا وترا مزن بسمجھاں۔ سجیں شپا تہجد وانی دعا کناں، صحبا نی وترا ہنچو مزن سمجھگیں کہ ما شے تہجد گزاریاں، چو ما انچو دعا کو، ما انچو قرآن ونت، اے ڈولا تر مزن سمجھگ۔ گوشی آ بہتریں چہ اے درجہ ہے کہ انسان توکا عجب بیتیں۔ چمو استا بعض سلف صالحین قول ہستے کہ برے برے مردماں گناہ جنتا با اور نیکی دوزہا با۔ برے برے گناہ مردماں جنت برگ سبب بی۔ یعنی گناہ کا، توبہ کا۔ توبہ بلاہیں نیکی عملے۔ اللہ ترس دل توکا کئیت، اللہ نیمگا رجوع کا۔ اے خوف، اے ترس، اے عاجزی، اے انکساری، وتی رب ءَ زانت، پجا کاری، وتی گناہ ءِ اعتراف ءَ کن، وتی بندگی ءَ۔ سمجھے نا؟ ہمے گناہ ءِ سبب ءَ اے درستی نیکی کتنتے اور جنت ءَ روتے۔ توبہ استغفار کا، استغفار مزنیں چیزے۔ سمجھے نا؟ اے ہمے گناہ ءِ سبب ءَ پدا اے نیکی باں تو جنت ءَ رو۔ اور برے برے مردم نیکی کن تو دوزہ ءَ رو۔ نیکی کنگ و دوزہ ہمشے کہ نماز، صدقہ، خیرات، درستیں کاراں کاں، اور پدا آخریا وتر مزن سمجھی تو اللہ ناشکریہ کاں اور غرور آئی توکا کہتے ہیں، اور ہمیں سببا آئی اے عمل نیکیں خراب باں اور دوزہ روتے۔ تو اے چیزا چہ عجب، اے یک گناہ ہے، گناہ کبیرہ، ایشی چہ مردم بچی۔ دومی بابا وانے مختصراً، یک گناہ دگہ ذکر کن، باب ذکر الریاء والسمعہ۔ ریاکاری پیش دارگ گناہ، ریاکاری پیش دارگ گناہ، اے ہوں گناہ کبیرہ و خطرناک سکے، سخت خطرناک ہے۔ اور دیما امام صاحب آیات و حدیثاں کاری، اللہ جل جلالہ فرمائنے قرآن مجیدہ، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ کہ ہر کسا اللہ امید ہا، اللہ رضا ہے، اللہ ثواب ہے، اللہ رحمت ہے، اور اللہ رب العالمین قیامت روچا آ دل توکا اے زانت کہ ما اللہ گوں دیم پہ دیم باں، اور اللہ چہ امید ثواب ہے، عمل ہے، سمجھے، رحمتانی امید ہستیں ہر کسا، گڑا آ اے کار لازم کن۔ فلیعمل عملا صالحا، نیک عمل بکن، اور نیک عملانی توکا اللہ گوما کس شریک مکن، کس شریدار مکن۔ یعنی مزن شرک بھی یا کسان شرک، کسان شرک ریا ہیں۔ یعنی ہر عملے مردم وقتی کہ کن، وتی عملا کن تو عملا ڈولدار کن، شر کن، اور مقصد اے عمل نیکی کنگ مقصد مردمانی توصیف ہیں، مردمانی تعریف ہیں، مردمانی پیش دارگ ہیں۔ اے عمل نعوذ باللہ قبول نبی، چاہے ہر وڑے مزن عملے بھی، اے عمل اللہ کرا باطل ہیں۔ ما چچو مردم ما نماز وانے، روچگ دارے، حج کنے، زکات کنے، بلے اے چیز وقتے حج توکا آت، دل توکا آت، تو اے عمل باطل بھی انسان ہے، نعوذ باللہ۔ چمو است ریا خطرناکیں گناہ ہے۔ چمو است نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ما انچو دجالا چہ گیشتر ما ترساں شمے واسطہ کہ شمے دلان توکا ریا کے اور شمے عمل برباد۔ مردمان پیش دارگ چیا پیش دارے؟ مردم ترا چے فائدہ دیا؟ یا مردم ترا چے نقصان دیا؟ مردم تئی ثواب ترا دات نہ کنا، ترا فائدہ دات نہ کنا، جنتا برد نہ کنا، نہ کہ دوزہ ترا رکینت کنا۔ تو ہرچ عملے کنے اللہ واسطہ بکن۔ وقتی کہ تو مردمانی واسطہ کو، دل توکا تئی ہمیں آت، اے عمل تئی قبول نبی، اے صدقہ تئی مفتا شد، اے جہاد تئی مفتا شد، اے علم تئی مفتا شد۔ تو ریا خطرناک گناہ ہے۔ ریا یعنی پیش دارگ، عملا کن، نیت و ارادہ یا شی مردم بگندا۔ اے یکے۔ السمعہ، دگہ یکے السمعہ۔ سمعہ ہمشی کہ تو عمل کنے کس ترا گندگا نہیں، نیکی وتی کنے۔ بلے تو پدا دگہ جاگہ روے مردمان کرا توصیف کنے، تعریف کنے۔ دوشی ما انچو نماز ونتا، دوشی ما مثلاً انچو جز قرآن ونت۔ دگہ کس ترا نہ دیتگا، بل تو روے مردمان دیما گوش دارینے، مردمان وتی حالا گوشے گو۔ تو ای ہوں انسان عملا، ہم عمل کتگینا بارتے۔ اے ہوں خطرناکیں گناہ، اے دو گناہ۔ چمو استا دیما حدیث آورتا امام صاحبہ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من سمع سمع اللہ به ومن یرائی یرائی اللہ به۔ اے صحیحین حدیث ہے کہ ہر کسا سمع سمع اللہ به، ہر کسا کہ عمل کو تو پدا مردمان دیما شو تو مردمان دیما وتی حال بیان کو کہ منی توصیف بھی، منی تعریف بھی بھی، سمجھے نا؟ قیامت روچا اللہ تعالی اشیا رسوا کاں اور اشی دل حالا مردمان دیما ظاہر کاں کہ اشی مقصد اے بیتا، مردمان توصیف، مردمان تعریف، کہ من واسطہ تعریف بکناں، منا مزن بسمجھاں۔ سمجھے؟ ہر کس چو کت، سمع اللہ به، قیامت روچا اللہ تعالی آیا ظاہر کاں، آیا رسوا بھی۔ ومن یرائی یرائی اللہ به، اور ہر کس پیش دارگ واسطہ، سمع ہمشی کہ کس ترا گندگا نہیں، بل تو رندا وتی عملانی توصیف کنے، تعریف کنے بغیر یعنی چہ حقا، تو ای تسمیع۔ اور یرائی یرائی ہمشی کہ مردمانی دیما عمل کنگائے اور تئی مقصد، تئی نیت، عملانی شر کنگے، ہمشی کہ مردم بگندا، مردم توصیفہ بکنا، تو اے دوئیں چیز عملا باطل کنا۔ اے دوئیں چیز عملا باطل کنا۔ انی مثلاً اے حج ہیں، اے عظیم ہیں روچاں۔ حج توکا ما گندگا ہیں کہ یعنی ہر جاگہ، ہر کن جاگہ کہ رو، وتی فوٹو ء سیلفی کشانے۔ سمجھے نا؟ اے یعنی چی واسطہ تو عبادت کنگا ئے، تو چی واسطہ منا ءَ روگا ئے، چی واسطہ عرفہ ءَ روگا ئے، چی واسطہ طواف کنگا ئے، اللہ ءِ واسطہ کنگا ئے۔ اے چیزا چہ مردم بچ، اے ریا و سمعہ یعنی توکا کئیت ایں۔ تو ہر قدم ءَ طواف کنگے تو فوٹو آگے، زمزم آپ ورت فوٹو آگے، صفا مروہ تچگائیں فوٹو آگے، سمجھے نا، منا ءَ شو فوٹو، عرفات ءَ فوٹو، ہر وقت ءَ فوٹو ہی فوٹو، اور چی شنگ کا فیس بک کا انگور آنگو، ادرو چیزا چہ مردم بچی۔ اے ریا و سمعہ وغیرہ اے چیزاں پچی تو اللہ ءِ واسطہ کنگا ئے۔ اور ہمیں اندازہ فوٹو گی کہ مردم سمجھی کہ وہ فوٹو گرگا شتا زنا۔ سمجھے نا؟ آئی کار وہ ہمیشہ انچو کہ ہندی فلم بنائینا، ادا فوٹو ہے، ادا فوٹو ہے، چو ہے، چو ہے۔ یعنی آئی، یعنی پورے مقصد ہمیشہ طواف کنگے، فوٹو، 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 حتیٰ کہ لہتے وترا ما آن لائن ہوں کا مردم منا بگنداں، سمجھے نا؟ تو اے درو یعنی خطرناک ہے، اے عمل انسان گا وقتی کہ ریا بیت عمل باطل بی۔ آ گڑا آ حج پشت نہ کپی کہ اللہ نبی ءَ گوشت کہ ہر کس حج کن اور آئی نیکیں حجی بیت، یعنی آئی توکا گناہ نہ بی، آ جنت ءَ رو، آئی درستیں گناہ معاف با، چو کسانیں طفلہ بی۔ گڑا اے چیز، اے حج، اے ڈولیں حج نہ بی، نعوذ باللہ۔ تو دیم حدیث، عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ عظیم حدیث، اللہ نبی فرمائے، انما الاعمال بالنیات وانما لکل امرئ ما نوی۔ ہر عمل انسان کا، انسان نیت مطابق اللہ تعالی آئی اجر و ثواب دا۔ اگر نیت ارادہ مردمیں، توصیفیں، تعریفیں، آئی اجر و ثواب نیست۔ اور دیم حدیث صحیح مسلم حدیث واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، ادا نبی صلی اللہ علیہ وسلم سئے مردم گوشت کہ قیامت روچا نعوذ باللہ درست چہ پیسر اشانی فیصلہ بی اور اے دوزہ چغل دیگ باں۔ نیکیں صالحین ظاہرا۔ یا شرابی و کبابی چن نہ، زناکار نہ، اے نیکیں صالحیں مردم۔ ہما کہ شتریں عمل اش کتگ دنیا یا، بلے درست چہ پیسر دوزہ روگاں، ظاہرا شتریں عمل، بلے باطنا آہنگا نیکی نہ کتگ۔ آ یکے ہمشیں کہ مجاہد ہما کہ اللہ راہ جنگ کا، جنگ بیت، اللہ جست کا قیامت روچا، ہاں تو چے کتا؟ گوشی اللہ، ما جہاد کتا، ما جنگ کتا، ما جنگ بیتگاں، تئی واسطہ جنگ بیتگاں اللہ، تئی راہ جنگ بیتگاں۔ اللہ تعالی گوشی تو دروگ بندے، دروگ بندے، تو جنگ، جنگ کتا چمو واسطہ ترا مردم بہادر بگوشاں، دلیر بگوشاں، چمو واسطہ۔ تو جنگا شتگے ہمے واسطہ، تئی مقصد ہمے بیتا، تئی مقصد اللہ راضی و جہاد و اے چیز نہ بیتا۔ تو چمو واسطہ تو دروگ بندگائے اور اے گرگ بی، اے عمل برباد بی، اے جہاد آئی شوت اور جہنم نعوذ باللہ دور دیگ بی۔ اے کوئی نہیں کہ آئی ثواب شتاں، بلکہ ایشی گناہ ہیں، دوزہ دور دیگ بی ہمے گناہ سبب۔ اور دومی ہما مردمے کہ علم سکتا، علم سکتا، قرآن سکتا، تجوید، قراء سکتگے، سکارینتگے، دگہ مردماں درس داتا، وعظ کتا، خطبہ داتا، بلے اللہ تعالی اشیا اول برا جہنم دور دے گئے۔ حالانکہ مزنیں عملے۔ چی واسطہ؟ اوشی اللہ، ما وا قرآن ونتا، قرآن سکتا، اللہ اوشی تو دروگ بندے۔ تو چو موسیٰ سکتگاں درو، تے قاری و عالم، فقیہ و محدث، ترا مردم بگشاں، شیخ، شیخ الحدیث وغیرہ۔ توصیف، تعریف، تے نیت، تے مقصد، درست علم ہمیں بیتا، چو موسیٰ جہنم دور دے۔ سیمی ہم مالدار ہے۔ اللہ گوشی ترا مال داتا تو چی کتا؟ آ گوشی کہ اللہ ما خرچ کتا، غریب داتا، مسکین داتا، نان داتا، سمجھے نا، صدقہ و خیرات، زکات درست کتا۔ اللہ تعالی گوشی کہ تو دروگ بندگائے، تو اے درو مردمانی واسطہ کتگا، درو مردمانی واسطہ کتگا، چمو واسطہ اے عمل آئیے برباد بیت رو اور چمو واسطہ جہنما دور دیگ بی۔ تو ادا چہ معلوم بی کہ ریا پیشدارگ ہر عملی تری بی، مزنیں عملی بی، آ تباہ بی، آ عمل باطل بی۔ چمو واسطہ ادا چہ معلوم بی کہ بلاہیں گناہ، زنڈیں گناہ، اے چیزا چہ مردم ببچی۔ اور مستریں چیز دعا بکا، اللہ چہ توفیق بلوٹی۔ اور ہمیں چیزا ذہنا بداریت کہ ما اے عملا کنگا مردمان پیشدارگ واسطہ، شر مردم منا چے فائدہ دیاں؟ مردم ترا ہچ فائدہ نہ دے، ہچ، بلکہ نقص ہیں۔ تی عمل، تی ثواب درو زوال من رواں۔ لہذا اللہ واسطہ ہرچ کارے مردم کا، اللہ رضا و اللہ ثواب و اللہ مراد آئیے دیما بیتے۔ اللہ تعالی عمل توفیق بدا۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔